زر بگو بازار ہیں جا۔ پاہو ایران ہے۔ دروت گلیں چاروکاں، اے ما اتکگیں مرچی دشت باریں بگا کہ انچو گندگا شمئے پشتا کستیں، میر اشرف کلات ہیں۔ اے قومی مڈیاں کستیں دگہ جاہے پہازگ باں شریں ملکاں اگاں قانون بہ بی، بلے مئے ملک ءَ ادا چو پریالا پرشت پروش شکاراں۔ بیا فقیر، ایرا کپے تو بیا۔ اے کہ شما پشتا گندگا، اے زریں بوئے مین بازار بیتا، شاپنگ سینٹر بیتگاں، گاڑیانی گیریج بیتگاں، جنرل اسٹور بیتگاں۔ بلے اے علاقے مردم ہنچو بے وس کتگاں کستیں، کس کاشی کوٹکی یلو نہ دا، بلے سرجمیں بازاری کستیں لڈینتا۔ مردم گریوگ کہ کستیں جاہانی گندی، بازار گندی پہ ویران ہے۔ گیٹ چاریں فقیر۔ تو پہ سگاراں گپتگیں کوٹ و کلاتاناں گلے، من پہ پتی میراث و ماتیں گلزمینا تلوساں۔ انچو کہ شما گندگائے مئے پشتا واجہ میر علی اکبر صاحب مہمان خانہ ہیں۔ بیا، بیا، بیا۔ میر صاحب بیٹھک یا واجہ، بلے اچھے حال است مردم سرا شما زانے مردم رو۔ بلے چاروکاں، چوک شما گندگائے پشتا اے واجہ میر علی اکبر صاحب جامع مسجد بیتا، بلے انچو شما گندگائے اے بلائیں مسجد مکمل ویران ہے۔ ویرانگی ءِ دنزاں مروپت منی گسے، کسی ءِ کندگانی تواریں ادا نہیں۔ واہ۔ نی مئے چیزے سنگت بھی گون مندا چہ اتکگاں، ماہاں چیزے جست کنے برے۔ بیا۔ نی ما مئے کستے ہمراہ پرویز ناصر ءَ جست کنے۔ پرویز، تو کہ دشتا اتکگے، چہ تو چہ تو پیسر مطلب زرین بگائی دشتے بیلٹاں اتکگے نا تو؟ جی نا، ما دشتا نیاتکگان و ما اش کتا کہ دشت مکمل ویران ہے۔ منی حدا چی زیادہ ما اتکگاں اے علاقیاں چارگاں، سک باز ستکگ و تباہ ہیں علاقہ۔ کس کاش کڈکی وتی یلا نکن، اے علاقے مردم حالاتاں ہنچو مجبور کتگاں، ایشاں مکملیں بازارے دا نقل مکانی اچ مجبور بیتگاں۔ اے گلیں چاروکاں، بازار ءَ مردم و پش نہ کپتہ، بلے یک دانچوپے پش کپتہ۔ اے دانچوپ توکا یک دورے انچیں بیتہ کہ دانچوپ توکا استیں سیر، گینیچ، ماس، مرچ، توکا استیں چوپگ بیتہ۔ بران دوست و ہمبلاں، کشی چگل داں جنگلاں، شہید ساجاں منی سچان مکراں منی، بلوچ پہ حق ءَ در پہ در نواس کپتگاں جگر، نواس کپتگاں جگر۔